علی صل وسلم دائما ابدا. مولایا صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. يدا مدينة منورة دا جانان وطن دے عجیب خلے مبارک و عالی شان وطن دے دا مدینہ منور دمات زار کے ربا دنورانی محبوب پنور باند روخان وطن دے الاری کسی یہ مات گران دا جنت زن دی بس دا رضا لقا دا پاک رب دا سامان وطن دے ردوانستا تر جنتنو پکی ڈیر خوشحال یما دام دخلی دل ربا شای خوبان وطن دے او زڑگی استر گی لگوا زڑگی استر گی لگوا پقد من مزا یداد محمد مصطفیٰ ڈیر قدر دان وطن دے جنت کے ناس دے محمد امین ناتن لکی دائے دڑیر خوگ دل ربا او دل بر جان وطن دے جنت کے ناس دے محمد امین ناتن لکی دائے دڑیر خوگ دل ربا او دل بر جان وطن دے یا زڑگیا لگوا زڑگیا لگوا سترگی پزیدا قدمونو زڑگیا لگوا سترگی پزیدا قدمونو لائقی دی کسید مدینے دا تازی منو لائقی دی کسید مدینے دا تازی منو زڑگیا لگوا سترگ پزید قدمونو لائقی دی کسید مدینے دا تازی منو دا آغا مدینہ دا چی جبریل علیہ السلام اے دا آغا مدینہ دا چی جبریل علیہ السلام دا آغا مدینہ دا چی جبریل علیہ السلام خپے اب لگر زیدو خپے اب لگر زیدو پکی پشوقو ادبنو
لائقی دی کسید مدینے د تازمونو چن لگ وسترگے پکو سو دا مدینے کے اے اچن لگ وسترگے پکو سو دا مدینے کے چن لگ وسترگے پکو سو دا مدینے کے زخمی دے اندرون زخمی دے اندرون نہ دے دا عشق پا خنجرونو لائقی دی کسے دا مدینے دا تازمونو داخ کل زرغنا قبا چخ کاری دا محبوبا اے داخ کل زرغنا قبا چخ کاری دا محبوبا داخ کل زرغنا قبا چخ کاری دا محبوب ہزار کرتا لڑا ہزار کرتا لڑا دا دارش پا محلنو لائقی دی کسے دا مدینے دا تازمون زڑگیا را پا خودشا راغلے اس باب السلام تا اے زڑگی را پا خود شا راغ لے اس باب السلام تا زڑگی را پا خود شا راغ لے اس باب السلام تا عجب دور غگی گی عجب دور غگی گی دا صلاة و سلامنو لائقی دی کسے دا مدینے دا تازمنو داخل چشے حرم کے دا محبوب علیہ السلام زار داخل چشے حرم کے دا محبوب علیہ السلام داخل چشی حرم کے دا محبوب علیہ السلام روضے دا پاک محبوب لا روضے دا پاک محبوب لا اس ورزے پاکم شانونو لائقی دی کسے دا مدینے دا تازمون ردوانا تماشے تیے جنت نرا بہرشا اے ردوانا تماشے تیے جنت نرا بہرشا ردوانا تماشے تیے جنت نرا بہر شا اے اردوان تماشیت اے جنت نرا بہر شا جڑی گی عاشقان جڑی گی عاشقان پا عجب شوق و ارمانونو لائقی دی کسے دا مدینے دا تازمونو زڑگیا لگوا سترگ پزیدہ قدمونو لائقی دی کسے دا مدینے دا تازمونو محمد امین سوکچے ورت عرض کستا سلام زار محمد امین سوکچے ورت عرض کستا سلام محمد امین سوکچے ورت عرض کستا سلام دیدار دیے نصیب شی دیدار دیے نصیب شی پدوران دا جنتنو لائقی دی کسے دا
مدینے دتاز منو سڑ گیا لگوا سترگ پزیدا قدم نو لائقی دی کسیدا مدینے دتاز منو لائقی دی کسیدا مدینے دتاز منو ماشاءاللہ.